ماري ڇڏيو آهي هن ٻوڙي ماڻهو. پاڻ کي ته ڳڻتي اٿس ئي ڪونه، پاڻي ختم ٿي ويو آهي. اڳئين چڪر هڪ چڪر مان لارايو، ٻيو چڪر مان لارايو، هاڻي هن جو وارو آهي الائي ڪڏهن جو. بس پاڻ کي ڳڻتي نه اٿس، سمهيو پيو آهي. اسان کي ڳڻتي پريشانيون. اڄ ته پئسا وٺانس ئي وٺانس نه. هاڻي پاڻي ٻنهي جو گڏو گڏ، ڪمرا ٻئي گڏ آهن، هڪڙو ئي جيڪو آهي سو ٽينڪي آهي. جيترو پاڻي هو ٿو هلائي اوترو پاڻي مان ٿو هلايان. هاڻي ٻه چڪر مان لارايو آهي، هن کي ڳڻتي ناهي. اڄ چوانس بابا هاڻي تون لاراء، اڳي به مان لارايو آهي، هاڻي ڇا ڀلا يڪا ڀلا مان ڇا ڇڙو مان ٿو تڙ ڪيان، مان ڪپڙا ڌوئان ٿو ڇا؟ ڪهڙو آ ڀاء، هلي آ اندر اچ، ڪوئي ناهي، هليو آ هليو آ. ويٺو آهي اندر. ها ڀاء اچان ٿو، وڃانس ڀاء. ڇا حال آ سائين، ٻيو خير خوش، ٽاٽ لڳا پيا مزن ۾ صفا. هليو آ ڀاء هليو آ، اچ ويهه اچ هلي آ. اچان سائين ويهون. مهرباني سائين مهرباني. هلي آ هيڏانهن ويهه ويهه. وڏي وڏي مهرباني سائين هتي ويهان سائين. الله ٻيو خير بابا خوش آهيان ٻيو خير آ. ها بابا ڏي حال احوال خير ۾ اچڻ ٿيو آ. ها سائين اهو ٻيو خير هيو جيڪو آ سو ڳالهه اها هئي ته اهو پاڻي ختم ٿي ويو آ الائي ڪڏهن کان وٺي اڳي ٻه چڪر مان لارايو آ هاڻي جيڪو آ سو توهان جو وارو هو مان ان ڪري آيو آهيان ٽيڪي صفا خالي ٿي وئي آ. اڇا ڌرتي آلي ٿي وئي آ. ها ته پوء فرش ڌوتو هوندو وا ڌرتي آلي ٿي وئي آ پوء هاڻي انهي کي ڇا آهي پکو هلائي سڪي ويندي. اڙي بابا ڌرتي آلي نه ٿي وئي آ ڌرتي نٿو چوان پاڻي چوان ٿو پاڻي چوان ٿو پاڻي ٽينڪي خالي ٿي وئي آ پاڻي ختم ٿي ويو آ پاڻي ناهي پاڻي. اڇا ڇاڻي ها ڇاڻي ته اهو مان کي پاڻ هئي هڪڙي ڀڄي پئي آ هاڻي ته مان به ائين ئي چانهه پيان ٿو هونء چانهه ڇاڻي پيندو هوم مان به ائين ئي هاڻي پتي ٻتي سميت ڪوپ ۾ پيئون ٿا ڇا ڪيون ڀلا هاڻي توهان کي ناهي ڇا. ها سائين ڏي هاڻي ٻوڙي سامهون. بابا ڇاڻي مان ڇا ڪندم مان چانهه پيتي آ مان کي ڇاڻي نه کپي پاڻي جي ڳالهه ٿو ڪيان ٽينڪي خالي ٿي وئي آ پئسا ڏي ته پاڻي لارايون. اڳي به بابا اڳي به جيڪو آ ٻه چڪر مان لارايو هيو تو چيو هو ته هاڻي تون ٻه چڪر لاراء پوء مان ٻه چڪر لارائيندم هاڻي جيڪو آ مان ٻه چڪر لارايو آ پئسا به مان ڀريا آهن هاڻي جيڪو آ تنهنجو وارو آ تنهنجو وارو. تنهنجو موڪارو آ. ڇو ادا الله خير ڪري سهڻو سيبتو ماڻهو تون پاڻ جو پاڻ کي موڪارو ٿو ڪرين ڪنهن ڪنهن توکي چيو آ ته تنهنجو موڪارو آ. اڙي بابا موڪارو نٿو چوان. سمجهندو ئي ناهي نه توسان ته مٿو هڻڻ ئي اجائي آ بس ائين ڳالهه کي سمجهندو ئي ناهي نه بس ائين ڌم هڻي ڏيندو آ اسان هڪڙي ڳالهه ڪيون تون ٻي ڳالهه بس توسان مٿو هڻڻ اجائي آ بس. ڪير ڪير آئي آ؟ ڪا پاڙي واري ڪا مائي آئي آ؟ ڪنهن جي ڳالهه ٿو ڪرين ڪير آئي آ؟ ماڏي ته نه آئي آ توڏي ڪير آئي آ؟ چنڊا ڪڍ ٻه جاء وارو ڏسي وري کسي توکون به جاء ماکون به ڪنهن جي مائي آ ڪير آئي آ ڪڍ ٻاهر. ايلي، او ٻوڙي بلا، ٻوڙي بلا، سمجهين ڇو نٿو؟ مائي نٿو چوان، مائي ڪنهن جي ڇا ڀلا هتي مارائيندي ڇا ماکي پيو وري نالا ٿو کڻين پرائي پاڙي جي پاڙي وارين ماين جا. اڙي ڪا باهه لڳئي سر کي، هڪ ته توسان گڏ رهي مان ويل ۾ پيو آهيان. مان ٿو چوانء پئسا ڏي 2000. پاڻي لارايون، پاڻي لارايون، پاڻي ختم ٿي ويو آ، تڙ نه ڪيو آ، ڪپڙا نه ڌوتا آهن، پاڻي ناهي، ٽينڪي خالي آ، 2000 ڏي 2000. ڇا توکي ڏهه ٻار آهن؟ ته تنهنجو ڪيئن گذارو ٿيندو هوندو؟ تنهنجي ته پگهار ئي پوري نه ٿيندي هوندي، ڏهه ٻار، وري گهر واري، تون پاڻ، پوء اوڏي پئسا موڪليندو هوندين، تون ڇا کائيندو هوندين ري ڀاڳا؟ اڙي باهه لڳئي سر کي، هڻندومانء اهڙا ٺونشا منهن ۾، سمجهين ڇو نٿو، مان ڪهڙي ڳالهه ٿو ڪيان، تون ڪهڙي ڳالهه ٿو ڪرين؟ مان چوان ٿو پئسا ڏي، پاڻي لاراهڻو آ، پاڻي ختم ٿي ويو آ، اتي ٽينڪي خالي ٿي پئي آ، ڪلاڪ ٿيو آ، مان هڪڙي ڳالهه ٿو ڪيان وري پئي مائي آ، جهاڻي آ، فلاڻا ٽير آ، توسان ته مٿو هڻڻ ائين آ نه ڄڻ ڀت ۾ ٽڪر هڻڻ، ڀت ۾ ٽڪر هڻڻ آ. اڇا چڪر هڻڻ ويندي؟ وڃ چڪر هڻ، مان به ڏسان ٿو، جڏ به نڪران ٿو پوء اچانء ٿو، تون هالي جيستائين وڃ. گهمي ڦري ڪري پوء موٽي آ، اها ڳالهه ڪر نه چڪر هڻڻ، پوء مان ته واندو ناهيان، مان نه هلندم، تون ڀلي وڃي چڪر هڻ. ها مان وڃان ٿو چڪر هڻڻ، پنهنجو منهن ڪارو ڪرڻ هي تئي تيل سان، هلندي توکي به هتي هلي ڪري ڊپو ڏيانء ڪري ڌوڙ پوي، لعنت پوي منهن ۾، اسان کي به ذليل ڪيو اٿئي، پاڻ به ذليل، ڪن پڄائي سوراخ کولائي وڃي اسپتال ۾ هڻائي مشنيون، هتان به ٽنگ ڪڍرائي، هتان به ٽنگ ڪڍرائي، ٻڌي ڪجهه نه ٿو ڀيڻا، بيزار ڪيو اٿئي، توسان گڏ رهڻ ئي اجائي، ته مان پاڙو ڇڏي مان ٻئي هنڌ لڙي ٿو وڃان، چڪر هڻ. بس چپ چپ ڪر هي هڻا اهڙي جي. ها هل هل ٺيڪ آ الله خير ڪري پوء وري گڏ هون. ها وڃ وڃ. اجائي سائين وري پوء ڪچهري ڪنداسين. الائي ڇو پريشان لڳو پيو هو ائين چڙي چڙي ڳالهائي پيو. الله خير ڪري غريب ته ماڻهو پريشان ٿي ويا آهن نه. هن کي به سمجهان ٿو ته هاڻي خرچ نه هوندو، گهر ڏي فون ايندي هوندس پئسن جي لاء، ان جي ڪري پريشان هو، الائي آيو الائي ڪهڙي ڪم کان هو، مون کي سمجهايائين ڪونه نه. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائيب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائيڪ ضرور ڪيو مهرباني.